زي أقول التلفزيون إيرترايو عز السلام تنا تقبلوا زي خبركم تحتطلتين لومي قدام 10 حملة فرق معلتن فرع السدالو زينا مسنادو حيزنا لكم قريبنا لنا كتكاتاتو لنا بخبر زعدم بيتروس منكسي هرست زينا من محدار زبا عن سبا نتفتاتو بمقم قام بنايم مدبات الزتيون بيت مرت النقد دندن شمونت 250 كلتن تمهرو بالسيرتيفيكيت امريكا عبد زبادو بوفري تمهرون المعات هذا مع سراح السلاسل الله امريكا بقداي هونغ كونغ قبل العيش وعات تسمى تشاينا اجراز ليغا منجست افغانستان كومون عدو بجل طالبان عبد قطر زت المكيال وكلتم سليلهم منجست تايلاند بدا كورونا فيروس المكتا حزباو متخاب كوك عزيزون من محدار طبعا سواء سلسته معلتات بزكايد اخيبان نتفتاتو بمقمقام ابناي مصاي مدبات زتي وكيليرنا تسفا ميكائيل غبريس بزعبا زدالو زيناو صبصاب الله ياسين صالح كقربايم من محدار زوبا عن سبب وسن تساتفو حلفت خفلتات أما حدرتن زوباتاتن محبراتن كاب عسرتو كلتا خصاب عسرتو 4 حملة أب زكايرو أخيبا نتفتاتو بمقمقام أبناي مصاي مدبات سراح زتيوم أبتا أخيبا أبز حلف عمت منفقن أب كرن من محدار كبابيك أرتات نوزوبا حلحلن من محدار كبابي أدربان نوزوبا إلى برأدن سلست حدثت تكالات تعناخم تغفتا أب هوسبيتال كرن زمناون أو تتعناخم التاتاتوه بوهدت ولنتاوين مشارخ تدما بسنكي قطعتات مكلا خل بدا كوفيد 19 أب تمهرتس تفترها قوافن ملا فولي توقسو خم توسدن صبو تيت كم ترخبون تقليتهم نحرشا بزملكات أب زقربت صبصاب أب كلتا شحن أسران أب نوزوبا عتكليزان أبنتوان حرستو استعدل مرود زر سرناين سقمن سرناي أب هكتار أسران تشعتن كنتال سقم دما أسرا كنتال أتاتكم الترخبو بتورنوف أب 150 هكتار كابستزرقة 143 كنتال مرود زر سرنايون لألي حادي شحن 84 كنتال كم التحفسة بريهم تساتفتي أب زقربت صبصابات دحر زكاير وزته أب كتما كرن زر مسرح زي حقاو منبر أبايتي موروريا كقبرلو بقعت تمهرتي كبن مبال بزحيلك سراح زي تتقننا حمد سرقاتات أب كرامات ناب زنوبرو خيم اللس مكتال كقبرلو تعود تساتفو دك آنستيو أب ماكلاين كالاين درجات مهرتي مفتحي كنا ديلو كمون كماوي تساتفو أب كل مدايات لمعات بزحيلك دفوالو زبلو رؤيتوتات أغربهم أما حداري زوبا عن سبا أمباسادر عبد الله موسى أبز اسمع مزازم قال أبز سلاسلو مدبات لمعات موهد محدارات هزب النايس راح مشارختن بزحايل خدفالو أم مريت حرشا زقبر ماين حمدن نايمعك أبسر راح دما كدنفع بمزخار من محدار زوبا زدل دقف كقبر دلو مخانو حابيروم خبركم تحتاتلتين بزغطل زيناتات كنسجرنا بيت مرتين نقدي دندن لومين مبلع 10 جزية بزكايدتو سنة سرعات ممرقتا شمون 250 كلتن تمهارو بسيرتيفيكيت امريكا نت سنة سرعات تحتاتلت غازيتنيا دونيكا صحيه صبصاب علوا بيت مرتين نقدي دندن نخلط عمتات زمهارتهم 600 دك انستيو زركبوهم 850 كلتن ناي كلتا كورس تمهارو لومي 10 حملة امريقام تمرقتي بعودتات اتحاحز حساب سيكريتاريال ساينس محدرا وانينن لايبراري ساينس نيوم تمرتهم زازيموم ابتي نقطعتات مكل خال كورونا فيروس اب قمت زأتو سنة سرعات وكيل دايركتر بيت مرتين نقدي دندن اتو هابتا جرجيوس تيدروس ابز اسمو اقال موياوي تمرتي أب كوننتاوي عبيد حنت هاجر وسان تراس لزلوا منجستي إرترا بعتو بيسرحلو كم زلون وتسيتو أبسرح قوليحو كم زرقان قليتهم بعد حساب محضران وات لايبرارن حبريتا ساينسن كمون سكرتاريال ساينس بتكسكسون دوس أنحت ناي كل تقبرة تمرقتي إنه لومي نمبر 19 جزئة بسيرتيفيكيت عم مرق تركب بزعلة زئة أبز حلفة عمدكم الرقو زقبهم بسنكي كوفيد 19 توزيفهم زصنحو 410 شمونتن تمرقتن
نايلوم عامت 434 تمرقتن 606 دك أنستيو زركبهم 850 تمرقتي أم مرق تركب دمر نايكلتي إبرة بملك عودميا كجلسون كلاو دما بعتحز حساب 351 سلطنتي بمحضرها نوات 285 سلطنتي بلايبرارن حبريتا ساينسن 257 سلطنتي بسكرتار ساينس دما 259 سلطنتي يوم أتو هابت جرجيس أصعبو تمرتن موياو عبيتن درت سلازيبلو تمرقتي موياو بقعتو من فلتأتو من كم نمبال وترو كتصعرون أبستمدبلو بوتا دما بتوفاينت كجلجلو تلابيوم أب منستر تمرتي حلافج أنفر مقوتصار بقعة تكنيكاون موياون تمرتن سلطانان أتو معشو جبرتن سايب وجنو تمرقتي كم تأب تمرتم زرعي وتجهات أبصروحن ون أبنتوين كونو الزخاخيرهم وكيل تمهارو دما نزمهارون حزب منغستن بوفي سراح كخحسو زلوم دلونت أرقاقيتهم ازي درجة ازي مبقس نايت حدش قط هوت مخان دا أمبر مزازة مخم زي كونس كزخاخركم يفتو تمرتي اتك الله سحيل ناي معبالو مخانو زنقع علي يبلن ازي كخونجن كيلان وفين حزبي يدلي سلازو خونه دمايو منغستي ارترا بفلاي دما مينستر تمرتي آبانا قزي فوفري خقبر زنحن زقبر زولون مززام سلطنا بيت تمرت نقدندن موداتها فلتت مال زي كونس ناب تمرت نقد عالم مراح خوينو معبلتن تسفوتن حجر نخنانت زي حق زيو إرينا زراربتن مرقات أبكلتي كورسات تساتفو دك أنستيو بمتأنن عينتن لعل منبار بمتكاس أبكال عودتاتون تماساسالي تساتفون وتسيتن كهلوان متبع ولدي ممهرانن كالوت أكلاتن كيف اللين الزخاخيرن زحد دك أنستيين تساتف حب دك تبعتيون لعلسي دك أنستيين بوقطري زبزحة تساتفناتن لعل نيرو زبيت متزي زلعلنا زبزحة دك أنستيين حزبنا منغستنان كنا قلقل يمنا مالت بيت تمرتي نقري دندن لوم عامت نمبل 19 جزئية أمريقام ኤርትራውያን ነበርቲ ሱዳን ምስ ኣምባሳደር ዒሳ ኣሕመድ ዒሳ ኣብ ዝገበሮ ርክብ ውዳቤታቶም ብምሕያል ኣበርክቶም ኣብ ሃገራዊ መደባት ልምዓት ብዛዕባ ዝዕዝዙሉ ኣገባብ ዘትዮም ካብ ኤምባሲ ኤርትራ ንዝተላእከ ሓበሬታ ፍርቱና ዓንዶም ብመልክዕ ጸብጻብ ከተቕርቦ እያ أمباسادر إرترا أب سودان أتو عيسى أحمد عيسى بعصر 4 حملة أب كارتوم مس حلفت محبركم من هجراوين ودابيتاتنا أب زجبر ركب أب هجراو مدبات أدمع تران أبركتون كلهم منتي حد النوتو من ودابيتاتو من كدلدلو 5 جباء قليتهم نمخزي إرتراوين نبرت سودان أبرتاو كالسي معك قبل أولاونتن مدبات داق مهنت أنزم وقصة أمباسادر عيسى زخدنا يون وبيحكوان تخونه زترفناون قليل سلزي كونه بلجأتاتنا عقبنان دخاماتنا أوجدنان بزلع على كنسرحي قباء كبل أسمير اللوم أبز حلف عمتات قوني ممكات قلعن صورن تتصابوتات بلعل وهدات أوشت انوات أنزنا برهزبن تنوع منقستن بلتقتن زي تدفرن هاجرن مهنات بزل على كسرح متنحو وتيتو دما أبايتا كرق جميرو مهلاوز قالت أمباسادر عيسى إذا حيال نايمة ختم منفس بزل على نقحاتن ودابين كدرع كم زقباء أبريهم بتساتفتن زغارب اللحوتاتن رئيتوتاتن سفح مبرهي الدحر مهابكان محبروكم من نتفتاتن محيال كم أون تكات من سياتاب كل درجات تصفحي حلافنت كم ستاتفون مقبار زوات أمدمنا معوات أكايت تأكلات بزل على كسرحو أزخاخيروم إذا خمزيلن كله مع كان حدر سماعتات نمس السانن سدراسوات نمتقوارن أبركتو زيقاتات نمعزاز بستخيرن فتات محبروكم كسلا كل 100 شح جنيه محبروكم قدارف 250 شح جنيه محبروكم بورت سودان 1 مليون جنيه محبروكم كارتوم 300 شح جنيه وداب من سيات هقدف أب كارتوم دما 241 شحن 500 جنيه بتغلالا 1 مليون 691 شحن 500 جنيه كم زبركتو كبيت صحفة هزبا وقدايات إمباسي إرترا زبط حن حبريت حبيروم مدب مقرابن مفواس ماي كوعتاتن معوات بدرجة هاجر لعلي 4 مليون فلسطات كم تدالو يفلات انقلك فالكابزي دروب بكرمتا وفرتا مهارون المعات كتكال جمير الله أب زوادو بزعبا زكايز الله نتفتات تمهارو وكيل إرينا فيلمون تكابو زدالو تحستو الله هايسم مبرهتو كقربين أب زوبا دبوب كاب 24 نايكال أي درجة أبيات تمرتي استوازقو تمهارو بزسات فواز اللو كرمتا وفرتا مهارون المعات أدمعي نتفتات معقاب ماين حمدن مقرابن يسلاسل الله أب جنفر منيستر تمرتي زوبا دوب أو هادي كرمتاوي وفري تمهارون المعات ممر تسبحي ودقده
ኣብቲ ካብ 7 ሓምለ ጀሚሩ ዝካየድ ዘሎ ወፍሪ ኣስታት 4,000 ተምሃሮ ኣብ 12 ንኡስ ዞባታት ተዋፊሮም ይነጥፉ ከም ዘለዉ ብምጥቃስ ብጠቕላላ ልዕሊ 200,000 ፈልስታት ክተኽሉ ምዃኖም ኣብርዩ እዚ ወፍሪ እዚ ካብ ዕለት 7 ወርሒ 7 ክሳብ ዕለት 15 ወርሒ 8 2021 ክካየድ ድሮውን ጀሚሩ ኣሎ ኣብዚ መደብ እዚ ዝሳተፉ ተምሃሮ ካብተን ዝያዳ ዓበይቲ ኣብያተ ትምህርቲ ብብዝሒ ተምሃሮ ዘለዎን ዝሓቆፈ እዩ ስለዚ ኣብ 24 ኣብያተ ትምህርቲ ኣብዚ መደብ እዚ ይሳተፍ ኣለዋ 24 ካልኣይ ደረጃ ኣብያተ ትምህርቲ ኣብዚ መደብ እዚ ይሳተፍ ኣለዋ እቲ ዕማም ብኽኢላታት ሕርሻ እናተመርሐ ይካየድ ምህላው ጠቒሱ ድማ ዘድሊ ናውቲ ፈልስታትን መጽናዕቲ ዝግረብን ዝፍወስን ቦታታት ኣቐዲሙ ተዳልዩ ስለ ዝጸንሐ እቲ ወፍሪ ውፅኢታዊ ከም ዝኸውን ጽኑዕ እምነቱ ገሊጹ እዚ ወፍሪ እዚ ዝዕመሙ ንጥፈታት ኣብ ክልተ ደረጃ ዝኽፈሉ ሓደ ምዕቃብ ሓመድን ማይን እዚ ቅናታዊ ዛላ ምስራሕ ብዞባ ደረጃ ኢና ሕጂ ተጠቓሊሉ ክንበብ ከሎ 368,880 ሜትር ክሰርሑ ትፅቢት ንገብር ቅናታዊ ዛላ ምስራሕ ቅናታዊ ዛላ ምጽጋን 18,240 ቅናታዊ ዛላ ክጽገን መደብ ኣሎ ከትሪ ምስራሕ 21,284 ሜትር ስኩዌር ክስራሕ ትጽቢት ይግበር እዚ ኣብ ምዕቃብ ሓመድን ማይን ክኾን ከሎ እቲ ካልኣይ ክፋል ምግራብ ጉድጓድ ፈልሲ ንምቕዓት 993,785 ብፍቕዲ ጎዳጉዲ ክከዓቱ ትጽቢት ይግበር ምትካል ፈልሲ 193,785 እቶም ዝተኸዓቱ ጎዳጉዲ ክትከሉ ማለት እዩ ብደረጃ ዞባ ኣብ 9 መደበራት ፈልሲ ዝተዳለወ ልዕሊ 1.3 ሚልዮን ፈልስታት ንምትካል መደብ ከም ዘሎ ዝጠቐሰ ወኪል በዓል ስልጣን ኣግራብን እንስሳ ዘገዳምን ዞባ ደቡብ ኣቶ ገብሪ ሚካኤል በርሀ ብወገኑ ዝናብ ኣብ መብዛሕትአን ንኡስ ዞባታት ጽቡቕ ስለ ዝጀመረ እቲ ናይ ምትካል ፈልስታት መደብ ተጀማሚሩ ከም ዘሎ ሓቢሩ ካብቲ ክትከል ተዳልዩ ዘሎ ፈልስታት 26 ዓይነታት ኣግራብ እቲ 69 ሚእታዊት ቀላሚጦስ 10.8 ሚእታዊት መበቆላዊ ኣግራብ 20.2 ሚእታዊት ድማ ዘይ መበቆላዊ ኣግራብ ምዃኑ ዝጠቐሰ ኣቶ ገብረ ሚካኤል ብተሳትፎ ተምሃሮ ኣባላት ሰራዊት ውልቀ ገረብቲ ከምኡውን ብምንግስታውያንን ዘይምንግስታውያንን ኣካላት ክትከል ምዃኑ ኣፍሊጡ ልዕሊ 1 ሚልዮን ዝኾን ፈልስና እቲ ክራማት ኣብ ጽቡቕ ኩነታት ስለ ዘሎ እቲ ናይ ንምትካል ድልዋት ኮይኖም ኣለዉ ኣብዚ መደብ ምትካል እቶም መሻርክትና እንብሎም ሓደ ክረምታዊ ማእቶት ተምሃሮ ካልኣይ መንግስታውን ዘይመንግስታውያን ትካላት ሳልሳይ ኣብያተ ትምህርቲ ራብዓይ ናይ እምነት ቦታታት ሓሙሻይ ብሰራዊት ሻድሻይ ብውልቀ ኣገረብቲ በዚኣቶም ዝኣመሰሉ እዚ ንክትከል ኣብ ዝኾኑ ቦታታት ምዚ ሕጂ ሓድሽ መንግስቲ ዘርጊሕዎ ዘሎ ኣዋጅ ዝኾነ ሰብ ኣብ ከባቢኡ ገረብ ተኺሉ ክዕቢ ግዴትኡ ዘይኮነ ዜግና ውሽጣዊ ሓላፍነት እዩ ዓመት ሙሉእ ተኸናኺኑ ክዕብዮ ከም ዘለዎ ዝጉስጎሰሉ ዘሎ ስራሕ ብምዃኑ እዚ ደሊናዮ ዘለና ፈልሲ ብዝቐልጠፈ ከም ዝትከል ምስ ግራማት ክንጓየ ኣብ ምድላዋት ኢና ንርከብ ኣብ መወዳእታ ድማ በብዓመቱ ዝካየድ መደባት ምግራብ ኣድማዒ ውፅኢት ምእንቲ ክህብ ኩሉ ኣካል ሕብረተሰብ ነቲ ዝተተኽለ ፈልስታት ኣብ ምዕቃብን ምክታልን እጃሙ ኸበርክት ጻውዒት ቀሪቡ ኣብ ዞባ ደቡብ ክረምታዊ ወፍሪ ተምሃሮ ንልምዓት ሎሚ ዓመት ንመበል 24 ግዜ ይካየድ ከም ዘሎ ሰነዳት ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ የነጽር ب15 حملة استمروا تمهارو كولج حرشا حمل مالو حرشا ونطفتات بممعبالن مهرتي بمتنن عينت بمسسانن من أبرا حارستوت نممعبال كابوم زحتت مياوا أبركتو قبرو زلوم دلوهن نترقاقيتهم نساتم نيرين أبزهب وحبريتا يتاو أقباب حرشا بزمناو بمتكا معبول اندسترا وحرشا ساف حلو متشو بايتا نمفتار زكايت سعرين معوات عب استمدوا البوتا بقعتو ترقاقت مرض زري عب متتتاو نحارستوت مياو مخرن معدن عب مهب كمون مسسن مهرتي أقبابات عب مزوتات بتجهات كم زنتفو عن السيرام نولد وكيلو عبتي قرطو سنة سرعة ممرقتها استساتفة ممهر قرماي عندو بوغنو ممرق حدا أقداس معرفي وتقانتو خنا اتي كاند معرف الدحري ممرق زلو عبركوتون مقلقال حبرة سبن مخان بمتكاس تمرقتي ببقعات كم سوقرو زلو تصنع منت قليتون
ኮሌጅ ሕርሻ ሓመድ ማሉ ብ15 ሓምለ ኣብ ዘቃንዖም መበል 14 ናይ ምምራቕ ስነ ስርዓት 56 ሚእታዊት ደቂ ኣንስትዮ ዝርከብዎም 327 ተምሃሮ ብዝተፈላለዩ ዓውድታት ሕርሻ ብዲግሪን ዲፕሎማን ምምራቑ ይፍለጥ። ዝኸበርኩም ተኸታተልቲ ዝስዕብ ዜና ወፃኢ ኣሜሪካ ብጉዳይ ሆንግ ኮንግ ትማሊ 16 ሓምለ ኣብ ልዕሊ 7 ሰብ መዚ ቻይና እገዳ ጽዲቓ እዚ እገዳ ንዋይ ናይቶም ሰበስልጣን ዘደስክልን ምስ ኣሜሪካውያን ንግዳዊ ምልውዋጥ ከካይዱ ዝኽልክልን ምዃኑ ቤት ጽሕፈት ግምጃ ኣሜሪካ ሓቢሩ ኣሎ። ነቲ ውሳነ እዚ ዝተቃወመት ቻይና ተመጣጣኒ ዝበለቶ ስጉምቲ ክትወስድ ምዃና ጠንቂቓ ኣላ። በዚ ድማ ኣብ መንጎ ክልቴን ሃገራት ተፈጢሩ ዘሎ ዲፕሎማስያውን ንግዳውን ዘይምቅዳው መሊሱ ክኸርር ከም ዝኽእል በኣጉ ይእመት። ኣሜሪካ ብጉዳይ ደሴት ታይዋንን ሆንግ ኮንግን ኣብ ልዕሊ ሰብ መዚ ቻይና እገዳታት ከተጽድቕ እዚ ናይ ፈለማ ከም ዘይኮነ ዝፍለጥ ኮይኑ ቻይና እውን መልሰ ግብሪ ክትህበሉ ጸኒሓ እያ። መንግስቲ ቻይና ጉዳይ ደሴት ታይዋንን ሆንግ ኮንግን ንኻልእ ሃገር ከም ዘይምልከት ብምጥቃስ ኣሜሪካ ኣብ ውሽጣዊ ጉዳያት ሃገሩ እትገብሮ ምትትታው ከተቋርጾ ክጽውዕ ጸኒሑ እዩ። መንግስቲ ኣፍጋኒስታንን ዕጡቕ ጉጅለ ጣሊባንን ኣብ ቀጠር ዘተ ንምክያድ ወከልቶም ከም ዝሰደዱ ማዕከናት ዜና ኣቃሊሐን። ኣብዚ እዋን እዚ ኣብ ኣፍጋኒስታን ይካየድ ንዘሎ ውግእ ንምህዳእ ምቁራት ተኽሲ ክግበር ቀንዲ ኣጀንዳ ናይ ዝርከብ ክኸውን ከም ዝኽእል ግምታት ኣሎ። ጣሊባን ኣብ ትሕቲ መንግስቲ ኣፍጋኒስታን ተቐይዶም ዘለዉ 7,000 ኣባላቱ ምስ ዝልቀቑ ን3 ኣዋርሒ ዝጸንሕ ምቁራት ተኽሲ ክገብር ምዃኑ ምሕባሩ ይዝከር። ክልቲኦም ወገናት ኣቐዲሞም ኣብ ቀጠርን ሩስያን ዘካየዶ ተመሳሳሊ ርክባት እወታዊ ውፅኢት ከም ዘይተረኽቦ ጸብጻባት ይጠቕሱ። ኣብ መንጎ ሰራዊት ኣፍጋኒስታንን ጣሊባንን ዝካየድ ዘሎ ውግእ ንጸጥታዊ ቅልውላውቲ ሃገር ካልእ ኣንፈት ከየትሕዞ እዮም ሓያሎ ወገናት ስጋቶም ዝገልጹ ዘለዉ። መንግስቲ ታይላንድ ለበዳ ኮሮና ቫይረስ ንምክታእ ህዝባዊ ምትእኽኻብ ክውገድ ትማል 16 ሓምለ ኣዚዙ። ነዚ ኣብ መላእ ታይላንድ ዝትግበር ትእዛዝ ዝጠሓሱ ወልቀ ሰባት ክሳብ ናይ 2 ዓመት ማእሰርትን ገንዘባዊ መቕጻዕትን ክብየነሎም ምዃኑ ሰመዝቲ ሃገር ሓቢሮም። መንግስቲ ታይላንድ ነዚ ሓድሽ ስጉምቲ ዝወስድ ዘሎ ኣብ ሃገሩ ኣብ ዝሓለፈ 24 ሰዓታት ልዕሊ 10,000 ሓድሽ መልከፍቲ ድሕሪ ምዝጋቡ እዩ። እቲ ተሪኦ ብሰንኪ ሓድሽ ጅር ኮሮና ቫይረስ ዝሰዓበ ምዃኑ ዝገለጸ ሚኒስትሪ ጥዕና ታይላንድ ዜጋታት ህይወቶም ንምድሓን ንዝወፀ መምርሒታት ከኽብሩ ጸዊዑ ኣሎ። 80 ሚእታዊት ናይቲ ኣብ ታይላንድ ዝምዝገብ ዘሎ መጠን መልከፍቲ ሓድሽ ጅር ኮሮና ቫይረስ ምዃኑ እዮም ክኢላታት ጥዕና ታይላንድ ዝገልጹ። መንግስቲ ታይላንድ ለብዕቲ ቫይረስ ንምክታእ ኣቐዲሙ ኣብ ርእሰ ከተማ ባንኮክን ከባቢያን ሰዓታት እቶ ከም ዝኣወጀ ይዝከር። እዚ ሓድሽ ጅር ብፍላይ ኣብ ሃገራት ደቡባዊ ኤስያን ኤውሮፓን ብቕልጡፍ ይላባዕ ከም ዘሎ እዮም ጸብጻባት ጥዕና ዝሕብሩ። ጀርመንን ኣሜሪካን ኣብ ጉዳይቲ ኖርድ ስትሪም 2 ዝተባሃለ መስመር ባህርያዊ ጋዝ ሩስያ ዝጸንሐን ኣረኣእያ ንምጽባብ ዘካየዶ ፈተነ ኣይተዓወተን። መራሕቲ ክልቴን ሃገራት ብ15 ሓምለ ኣብ ኣሜሪካ ኣብ ዘካየዶ ርክብ ኣብቲ ጉዳይ ፍልልያቶም ከጽብቡ ከም ዘይከኣሉ እዩ ዝሕበር ዘሎ። ኣሜሪካ ነቲ ኣብ መስርሕ ምዝዛም ዝርከብ ፕሮጀክት ክትቃወሞ ከላ ጀርመን ግን ነቲ መስመር ክትረብሓሉ ምዃና ብምጥቃስ ካብ ኣሜሪካ ንዝመጻ ጸቕጢ ዕሽሽ ክትብሎ ጸኒሓ እያ። እቲ መስመር ኣብ ምብራቕ ኤውሮጳ ንዘለዋ መሻርክቲ ኣሜሪካ ዝኾነ ሃገራት ውሕስነት ቀረብ ጋዝ ዘረጋግጽ ብምዃኑ ኣሜሪካ ኣብቲ ዞባ ዘለዋ ጽልዋ ከይንክያ ስጋታ ክትገልጽ ዘላ። እቲ መስመር ቁጠባ ሩስያ ብምዕባይ ፖለቲካዊ ጽልዋ ኣብቲ ከባቢ ከተዕቢ እወታዊ ተራ ከም ዝህልዋ እዮም ተንተንቲ ዝጠቕሱ። በዚ ድማ ኣሜሪካ ንህንጸት ናይቲ ብባሕሪ ባልቲክ ዝስንጥቕ ናይ 11 ቢልዮን ዶላር ፕሮጀክት ብዕቱብ ትከታተሎ ከም ዘላ ጸብጻባት ይሕብሩ። እቲ መስመር ምስ ተዛዝመ ንሓያሎ ሃገራት ምብራቕ ኤውሮጳ ውሕስነት ቀረብ ጋዝ ከረጋግጽ ከም ዝኽእል ይግለጽ።
ኣብ ምዕራባዊ ክፋል ሕቡራት መንግስታት ኣሜሪካ ተኸሲቱ ዘሎ ሓደጋ ባርዕ ሞረር ኣብ ኣከባቢ ከቢድ ዕንወት የውርድ ኣሎ ኣብቲ ከባቢ ብውሕዱ 70 ሓደጋታት ባርዕ ተኸሲቱ ከም ዘሎ ዝጠቐሱ ጸብጻባት ከም ሳዕቤኑ ልዕሊ 1 ሚልዮን ሄክታር ጫካታትን ኣስታት 120 ኣባይትን ከም ተሃምኹ ኣረድዮም ኦሪጎንን ካሊፎርኒያን ዝርከበን 11 ክፍላተ ሃገር ሕልፊ ካልእ ከባቢታት በቲ ባርዕ ተጠቂዐን ከም ዘለዋ ሰብ መዚ ኣሜሪካ ሓቢሮም ኣለዉ ኣብቲ ከባቢ ተፈጢሩ ዘሎ ኩቱር ዋዕይ ነቲ ባርዕ ንምቁፅጻር ንዝግበር ዘሎ ስርሒት ይዓናቕፎ ከም ዘሎ እዩ ዝጥቀስ ዴዝ ቫሊ ኣብ ዝተባሃለ ከባቢታት ካሊፎርኒያ መጠን ዋዕይ 54 ዲግሪ ሴንቲግሬድ በፂሑ ከም ዝቐነየ ጸብጻባት ሜትሮሎጂ የረድኡ ዝኸበርኩም ተኸታተልቲ ዜናው መሰናዶና ንምዝዛም ኣርእስተ ዜና ክደግመልኩም ምምሕዳር ዞባ ዓንሰባ ንጥፈታቱ ብምግምጋም ኣብ ናይ መጻኢ መደባት ዘትዩ ቤት ትምህርቲ ንግዲ ደንደን 852 ተምሃሮ ብሰርቲፊኬት ኣመሪቓ ተመረቕቲ ኮሌጅ ሕርሻ ሓመልማሎ መነባብሮ ሓረስቶት ንምምዕባል ካብኦም ዝሕተት ከም ዘማልኡ ኣረጋጊጾም ኣሜሪካ ብጉዳይ ሆንግ ኮንግ ኣብ ልዕሊ 7 ሰብ መዚ ቻይና እገዳ ኣጽዲቓ መንግስቲ ኣፍጋኒስታንን ዕጡቕ ጉጅለ ጣሊባንን ኣብ ቀጠር ዘተ ንምክያድ ወከልቶም ሰዲዶም መንግስቲ ታይላንድ ለበዳ ኮሮና ቫይረስ ንምክታዕ ህዝባዊ ምትእኻብ ክውገድ ኣዚዙ ዜና ተዛዚሙ ብሩህ መዓልቲ